بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں رافعہ ملک، ملتان سٹی صدر، اور میں ریکویسٹ کریساں تمام ناظرین کوں کہ جھوک ٹی وی، جیڑھا کہ وسیب دی آواز ہے اور اپݨی بڑی جدوجہد اور لگن نال کم کریندا پئے اپݨے صوبہ سرائیکستان دے محرومیاں واسطے، صوبہ سرائیکستان بݨاوݨ واسطے، جتنے وی سیاسی اور سماجی اور مذہبی ہن، لوگ ہن پئے، انہاں دے انٹرویو گھندن اور اے ساری خدمات واسطے 24 گھنٹے جیڑھا ہے حاضر ہن پئے۔ رافعہ ملک اپݨے تمام وسیب کوں آکھسی کہ انہاں دے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو اور ݙیکھو اور سمجھو۔ اے ماشاءاللہ ساݙے واسطے بڑا ہک خراج تحسین ہے پیا رضوان بھائی کوں کہ انہاں نے ساݙے واسطے ہک، یعنی کہ ساݙی آواز جیڑھی کہ حکومت تک مسلسل پہنچدی پئی ہے اور صرف اور صرف جھوک ٹی وی دی وجہ کول ہی ہے پئی۔ ایندے علاوہ ٻئے سب اردو ہن پئے اور سرائیکی ٹی وی سارے خطے دے وچ پہلا جھوک ٹی وی ہے جیڑھا کہ ایں ٹائم مشہور تھئے پئے اور ایکوں تہاݙے ہی لوگاں نے ایکوں کامیاب کرݨے، ساݙے وسیب نے ہی ایکوں چاوݨے اور ایکوں اللہ کریسی کہ ایں خطے دی آواز بݨسی اور بݨا پئے، مزید ایکوں کامیابی ݙیوو اور او تساں ݙیسو۔ اور میکوں یقین ہے پئے کہ ݙیکھݨ والے ناظرین ہمیشہ لائک اور سبسکرائب کرݨا کائنا بھلسن۔ شکریہ۔